ملكعني أقول استيت لهم حداري بالله حلف حالفوا ناي حد براند ناي فاشن شو كتكون يا تدلمبر حدار غيرا نبرا كتقبر يتغني أنا ود تبعتها كل جزء مسنا عقدتها أبز خدو لب بدو مالي حق أكير كتوصل لي أتوعد زيد أبي زل سنان أبي زل فمقاس كم مسألة جهتاف كوين أهو عينه دقيقو ملو ما علتم أنكن كتوصل لي أتوعد مالي أما شرشتا أما أنت تحلف عدمي أنت لكم أبديسكم عدمي أخو دقمس دلي هذا حلاف من قدي عودي قواي خير مالتي سلز بس سلز خونه بودا منفس نتاليو كاولدنا ولدو خميلي يسجر نحر تبعيد دما كل قلت صابينا صباح نغرو هجي ما بقسي مالتي ها هجي ما بقسي إذ نغركم زلو صباح قن زار نبعلم تاي مخانو كابينا بي نمن ولدو يتقع نحر ترديكم وصباح هيوتكم كله كعري لك حداري مستبيتي زي سامع زلخم تاي بيني أبنا براي حانسا زي كيف سلمتاي عدن ودن كوينم فتيمم زي سامع له خطرق ما توعل ولا دي تالا يلا ولا عبيت خوينكم منم زغبركم زي بلو درغم ما توعلون ايه بنكر يبلكا املاح انتلخم زي غبركا انت ارغم ذهبن تحبيب زي تمسغنا الله يلنكم ها ولا ديكم ذهبكم تحبكم ارغم ما توعلكم ولا حتى يغبركم ماله الله يلنكم أنت صغير بالزهز بس بقى همزة طعي الله ده ملسو الله يفهم ها اسكا أنا اللي هو كمان زبل من الله اسكا ولا نفسه كمان كل صف يا خمس قبر مك مالي إيه برك حاجة بركو تبرك مدهاني على من كل كامل حاسك بقدر خارج أزول كوس بير ترى أبعد تعاركو خم يله سلازي بمول زي مرقم منفس كابي حديرو تولد بلا مالنا دي سلاز بس سلاز خونه اما چرشتا اتي حزب دما خمت زبلكو وحجي سركا بركو قبلكا تبايلكو تبركو كابي ارتراوسي فقد بحركو خيدنا يا خليتنا كو تجيتيو زير كو سيد انت تقيم اللي تمرقم سلازي نزو كل شجر زغاطمنا زلو كمزيو سلازي بيتسبنا نبرتنا هابتنا خيترفه تطقعي نبرتنا خيترفه طفي زخير زلو بزي غبابيو سلازي انا حدرا خلكم زدلي نمنافستن تفليتكم هيوتكم نمعراي من ما يشغركم ني دحراي سلازي زلو من مهارو زلنا بودا منفس انتا يزغبر نحر تبايلو نفس خاز بلع بودالو كال سب زبلع بودالو سلازي حدا غزي نفسها بعل خايت بلعي يبلي ولدنا حقر طريت زبلع بودالو ها هصانا زبلع بودالو هذا غزير ما ولدنا تايل عيني شو اخفو يبال حكر ها سلازي عيني شو اخفو يو سلازي ناي شو اخي ترفن دحر عين زطفو كوين دا مونتا يلالو تغيغا مالي سلاز غني نزي ترديكم كتكدو صباح بمولو غريت كاممهار كدلينا يو مالتي غريت كاممهار سلازي بينا رست جميرنا بينا كم نودوكا نخلنا عنديو كستاي كويننا زلو ግን ممهار زي ترف صبو غيركم كتمهارو ما ام مጨረሽታ انت عينت اسكي زار طراي اسمات ناي زار طراي ያለው ካብዚኦም ኩሎም አይፈልጥን ይዝብላ ይሄልን ይምጭ ናብነት زار መንፈስ ኮይኑ እንታይ ከም ዝባሃሉ እንደህራ ክትፈልጡም ደሊኹም ኮይንኩም አስማቶም ከነግረኩም የማለቴ ከምዚ ዝባሃላ በዓድና የለን እንተልኩም ምን ይጽባው ኣለኹም ማለት እንዳሃሊ ኮይኑ ግን አነ ሰይረኩም ኣለኹ ማለት ሐቂል ها هراي 44 ዝባሃል زار سمعكم አይትፈልጡን قلل بزبله يزنغركم زلهم زار 44 زار بودا قله زبሃል የለን سيف ጨንገር አብዓድና ዘለ يزنغركم زلهم ማለቲ عفبكو ደምድራሩ የለን ጨላይ በባዕድኩም አንክ ነግረኩም خلي ማለት ኮም እንተ ነግረኩም ግን እዚኦም ከምዚኦም ይልኩም ስለተዛራረቡ ይዝገድፎ ማለት እዩ ስለዚህ ኩፋት መናፍስቲ እንደህር አስማቶም ተረዲኩም ኮይኑ ግብረሙን ክርደኩም እዩ ማለት አውሊያ ቅዱስ አሐድ አምላክ زار 44 አለው قولوا نسمع እንበር
كوغرع خلو دحر قله زلو سبالنا ابنت قله زلو منفس انتاي زبل نحر تبايلو قتليا خدان قتليا ጫማ ወርቅ ይዝብል የለም አለሎ እንታ አብይዎ እግር እስርስር የብሎ ሽዕ ወርቅ እንተ ይብቃ ይባራበር ማለት አብዛ አዘዘካ ስለዚህ ንሰይጣን ተምልኹለኹም ማለት ንዑ ከማ ክብል ከሎ መቁፀር ያሕዝ ሳቢልኩም በአብ ወልድ መንፈስ ቅዱስ ካበይ መጽሐ ተብሎ ግን አነ ርኩስ መንፈሴ ካብ ጅን ይወለቀ ኣለኹ ከምባል ዝብሎ ነገር የለን ስለዚህ ስለዝኾነ በዚህ ጥራይ ንብረቱን ሓዳርን ዝደርበየ ክንደ ይህሉ አሎ ስገማዊት ደሮ ሕረድ ላይ ወዘተረፈ አውዝ በልዑ ጓሃሩ ዝኹልሱ ጓሃሩ ዝኹልሱ ለው በርበረ ቡዳ አወ ስለዚህ አወ ዛር መንፈስ ገብረ መድህን ወዳይ ርአዮ አብናይ ወላ ናይ ዓባዬ ናይ ዲነ ቦይ ርአዮ ስኔ ናኖመ አበስመራ አላ ከምዚ ያለው ናይ ዛር መንፈስ ያኔ ራተ ምልኽ አዲኺ ኩሉ ተኸዳውንቲ ተቆጥ ጉሓፊዮ ገዛ خصري ተበልኩዋ ድሕሪ 50 ዓመት ከመገክና ያደይኩም ገከትለ ተዛረቢላ ኮሪያ መሳይ ማለት አነ ግን ኢለን ሁሉና ኮንትሮል ገርና ዘሎ ናታ አዩ ሞኔ ኩሉ ነገር ጉሓፊ ይፍላ ከለሁም ጉሓፍ አልያትኒ ስለዚህ አሎ ዛር መንፈስ አሎ እዚ ኩሉ ቻለ ገለመለ አሎ ገብረ መድህን ወደይ እስቲ ካሽግ ደንዛልና ዘሎ አሎ ስለዚህ በዚህ ኩሉ خرداكم ዘሎሲ ደሃን زياده በዓል ማማሻሙ እንደን ነዘም ክፋት መናፍስት ጽቦ ገረም ሰጣው አደሎም ዝባል መንፈስ የለ አደሎም አድጊ አዝጊ ባበሎም ወዘተረፈ አረቅ ዝዋሃብ መንፈስ የለን ማለኮ ስለዚህ ካበይ መጽኡ አጽላ አዝጊ ማማሻሙ አይ فسمت يسمع الله فاس قدس هذا الله خير سلام الله خير خن فراس خبر رحان دعيكم يتبع شيء الله يمسك إفرن ودي سجاد دي شميتكم تقص ولا خطوة مهارة ولا ميجبا أنا منتهي أنا سي إذن أقرنا يرخصات منافس تزنابركي أنا هجين غزارسي قندك أخمت هجي إلقايا مرد أيوام زلو أنا خاقم يعني رن منتهي ملأختي مدري إلى حاسيبة قومي لم ينزم خروها ملأخت مدري إلى لم ينزم خروها هجي ملأختي إلى ذا قال زنابركو قدامي أنا إفرم ودي هجي أتسبب قلت فهمت أنا زنابركو شو هجي زلو أسمعني خاتق لا زيابير فقيد الكاز نخا مرهان تزيت خفيتو أنك عايز بلا نزل لا بس إذا اللي أخذت بالإفرام ودي قلت تطوري الكاس عطني على تمت أغلب لك ألاقيها منه خانت فايدة أمبر حفاي شاوي كابق الخاص قاب رأسها الزدر وكابا الززانيني اندابلنا نخرو وكام ملأخ قد الناس وكابا نمر وكابا خالصها يوم شمك أكايرهم ساعتهم رخصات قاننتي قانين كله مش أزاري قاب لك سيدان كوي شماوتيو رأس حاقوس يبلكا رأس حاقوس زبال أقوار كاني مصحف إذا خند متى مصحف كائن بقول كتبنا هاي تزين واي إذا عمل آخره مصحف زين ببدأ أنت يركض كاني نركض تحسبه تمركز كم زيت مساسيلهم أبي وطنا سريس أمسرمنا سجانات عينات ألا بودا زاد أقوار كلهم زم بعرمت أزاريجا لك أمستي في المودة كلهم كنت أنا حجي مستر ثاني ولدو ثاني شو تواليدو عون ونيو أبى تخسانة كأبن كون دار حقا بس دمن سجون توها هيدي لك إذا حاسبه إذا حاسب حساب إذا غيره أنت يقبر شو جزء نافي قبره لك عمله خمس السعي قبره مارتي مسوخان تتولي دم كان سجاخان ولا عقان ولا عقاد حسب كخمس صارت تسعي وان تحر كوينو قد حاسب أي تخليني حاسب أمله السخاء حاسب ما تسرح حاسب يراكاي ملو بمدي يراكا ግን ወለድ ስለዚ ደርበና አቲ መተት አቲ ሀገርና ካኒ ደርሆና አይክለ ማአንቲ ደሮ ሓሪዳ ማገዛ ይተቀመጥ ላይ ያለ ሞደራ ማይተ ሰለስተ ማዓስሲ ዝንምንታይ ዝነቅጽ አይነቅጽን ግን ከይነቀጽ ወላ አላ ይብላ አነ ስለ ሕጂ ገርመኒ እንታይ አይተኸም ዝገብሮ ወላ መተት እንተኾነ ዝብል ሕጂ أقرأ ودي بس أخذ خير ذلك كاسب رخصة ناسي نسوم عندهم تموت هذا اللون جا بيسم سدس كهود اللو ينبر كان زيد سب مكان تأساسيرو عب مسرات جزءهم عسيرهم حمش سدراري كأنا تفرط أمله عند عدن تحت صغنا أقابز الجزء أمسي وعندي مشان بناسها جابر أقرب لنا نحلنا
حجة أو عين لبنا خم نحضر لكم مبار سأمامي قاد خون عاك تحايش أنا دك إيش انتهي بهالبلنوا ملأختي ملأختي خليجة جبنا مدرت يوم كان أي سماي بلام كامل ناي سماي ناي مدرت ملايكو يا أنا مدرت جريم بعليكم إلى مثل زمخرنا أما مسوخاني إبراهيم ودا يقول فيني أم كأسرحهم ملأختن دابل خاخ أسرح سيد أنك أي قول فيني أم لا لا خاني بتي خامن خاحي تبلو بتي خاني نعخا من قات ندق خام زار خاله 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 عند قبرين زخدما سدراي معاري عين البنانا فترنا سل أديشام لكم تمارو أديشام أنا تنفرس نبرتي نخلوان أنا درقي نفسي كيدنا تم كما يزبلاسي وسأخا بقاننتي إذا ما الأختير كنت تقلبلو أم كبلي أنا كمان زدلي زيار فقاد يكون هبير ترى بزح سوري غير ما شامو هبير ترى زي كير سبالر وأنا ودي زي كيد ما بمن تأمر أي تركبني خان أبي عدنا سي عدنا عد حمايسي إذا حد بزي ذكرن زنار كاد خام حرسي كيدن أو سيدا مرسي ثلاثة سبر عداريهم زي كروان أبي زحامي ثلاثة سبر كابوا إسخا حمد لك إلا تو أنت كت أبي لو جنزبنا حريقة من الدخا محرد سريرا من بالعري وحاد بيت السمنا نحن بلا قلعة قرينا خين وعارات كوين إنما نحن خطفت علي دمسيوان شعوة أتطغي كأن ينسيبرا ودي وحاك السيطان ربو من ديو أبا نيوان بيران سجان دا ستاق نيك أن ينكسر وتحدق انت تبهل أنت أبرها ودي انت تبهل كتعدلا ونزوا كتاب سردني لا حتى من قلبوا أدخل عراق بنا وحراب الله كما ليس قلب والنوصن مخابرات تمركز أبوي عمين سرسسب زي كدوا تاريخهم أمتحان أبنتاي أصبحان بعين فلتن عجز ودي ولا حق خوان فرق ابنان قن تأوف علي زي كيد سب على تبركة صدر ስለዚህ ዛኹላ ካህና ዛኹላ ቆራቢታ ናብኡ እንዳኸረቲ ሃገር ተበላሽ ያዘላ ስለዚህ እቶም አቡ መስከርካ ዝዝዝዎ እንተትሪኸ ሎም ፍላይሲ ሽሻን ጫትን ኢሎም ይዝዝዎ ማለት ውድ ወይ ዝኾነኩም ማለት ስለዚህ ቅዱስ ቁርባን ዝብል የለን ዛኹላ ካህን ዛኹላ ገለና ስለተኸይዳ ደብተራት ብለካና ስለዚህ ስለዝኾነ እቶም አስማት ናይዞም ኣብ ከባቢና ዘለው ዛር ስምዕዎም ማለት ስለዚህ ማለት ሙጨ ዘሪጋ ዝበሃላል ዝሙጨ ዘሪጋ እንታይ ዝፈቱ ተልኩምኒ ሽኮር አረቄ ሉምሉም መግቢ ካብዝ ገርመኩም ጤላ ይበልዕንኩም ጤላ ይበልዕኔ ካረሜላ ጨና ወዘተረፈ ዝፈቱ እዚቡ ማለት ዳሪኻ አዳነይ ወርቁ ትበሃል ካላ እዚያ ካ እንታይ ትገብር ተልኩምኒ ኣብስታታ ወርቂ ኣብዚ ወርቂ ኣብዚ ግንባራ ወርቂ ወዘተረፈ ማለት أداني ورقة أدارمتي نسناي ورقة عند أدارمتي أجيتهم أدارموت زبال زلوا بورم يتعاوعي أداني ورقون أدارموتين كلهم حديم ورق زفوت يوم زيهم شنن دابليهم زخدم عليه سلازي دهار دما حاجوس زبال الله حاجوس راس حاجوس زبال الله راس حاجوس مالت كابتم رأس تات زنبرو بزح قص بركة تقبل زنبرو مزيهم كا مزاز زفوت يوم تعزيز كا قويتاي رأس حاجوس ንስኻ ተቀለለይ ንሳኹም ትገብረለይ ኢልካ ዝስገደሎ ማለት ጎሎም እሸት ዝበሃል ኣሎ እዚ እጂ ዝጎሎም ትሪኦ ዘለኹም መኻ ጎሎም ጸሎተኛ ጸሎት ይገብር ዳዊት ይደግም ምስሊ ቃውንት ይቀርብ ቁርባን አይፈቱን ስግዳን አይፈቱን ገድላት ክንበብ ከሎ አይዘሞ ቦታትና ኢሉ አድነቃነቃ ቢሉ ይኸይድ ኣብ ቤተ ክርስቲያን ክትዛረብን ከለኻ ታይ ከም ዝገብር ተባለ አታ ሶል ገለለ ይፈራራ ንባዕሉ ግን ሕሹኽሹኽ እንዳበለ ይሐምም ማለት ጎሎም ተመልከቱ ጎለም ካብኡ እንታይ ይፈቱ እንተልኩም ኹይናት ውሽጥ ኹይናት ይፈቱ ጎለም አዳህሊል ካብሎም እንዳተባለ ወይ ዝብለም ማለት ስለዚህ እዚ ሁሉ ክርደኩም አለው ጨንገር ዝበሃል አለው እዚ ጨንገር ዝበሃል ድማ ፈፍሒሩ ጨንገር ገገሩ ስራ ይዝገብር ማለት ተረዳይኹም ጨንገር አለው ሴፍ ጨንገር አለው እዚኦም እጂ ዝጥቀሙሉ እንታይ እንደህር ተባይሉ ሴፉ ጨንገር ማለት ጨንገር ያ ሴፉ ማለት ነተሰብ ከኸይድን ከሎ እንታይ ይዝገብር ማለት ጨንገር ገይሩ ውግእ ይብለው ነታላምኩም ገይሩ ውግእ ይብላ ሽዕ ቅርጽ ኢላ ተዋዕ ኢላ ትመውት ማለት ካሉ እዚኦም ብሙሎም አካባቢና ዘለው እዮም ናይ ዛር መንፋስ ዋና ጽውዕሉ ማለት
ካልእ ግን እንሽለለት ወርቅነሽ ወዘተረፈ ዝበሃለው እዚኦም ኩሎም ከዓ እዚ በመሓርኛ ክልል ዘለይ ማለት እዩ ሽቶ መሳሊ ዝፈትው እዮም ሰዓት ቡና ምፍላሕ ወዘተረፈ ዝፈትው እዚኦም ብምሎም ዝነግረኩም ዘለኹም ሰዓት ኣብ ኢደይ ወርቂ ጫማ ክዳን ወዘተረፈ ክዳን እኳ ደሓን ናብቶም ቆለ ክንመፂና እዚኦም ብምሎም ከም ዝፈትው እዮም ማለት እዩ ስለዚ ቡና ምፍላሕ ጫት ዝደመቐ ቀለም ዘለዎ ቀይሕ ሕብሪ ቀጠልያ ሕብሪ ዝፈትው እዮም እዚኦም ማለት እዩ እዚኦም እንታይ ይበሃሉ እዞም ንነግረኩም ፀናሕና ድሓር ጠቋር ኣዳልሞቲ ወሰና ሰግድ ዝበሃል ኣሎ ወሰን ጋፊ ዝበሃል ኣሎ ወሰን ራሄሎ ዝበሃል ኣሎ ወሰን ራሄሎ ዝበሃል ዘላ ኣረ ማለት ሻንቂት ዝበሃል ኣሎ ሻንቆ ዝበሃል ኣሎ ኣዶባይ ዝበሃል ኣሎ ኣባ መጋል ዝበሃል ኣሎ ተመልከቱ ሽሕ ኣንበሳ ዝበሃል ኣሎ ነቢ ጃላል ዝበሃል ኣሎ ብራ ሓለንጋ ትበሃል ኣላ ገውዝ ዝልዝም ዝበሃል ኣሎ ሻንቆ ኣባዲና ዝበሃል ኣሎ እዚ ተመልከቱ ኣስላማይ ሻንቆ ኣባዲና ዝበሃል ማለት እዩ አላሁ አክበር ዝብል ጠንቋሊ ተመልከቱ ማለት እዩ ኣርዱላ 99 ማሱላ ዝበሃል ኣሎ እዚ ብዓረብ ዝመፁ መናፍስት እዮም ሞታ ዓረብያ ዝበሃል ኣሎ ግራኛ ኣባ ጉብሳ ዝበሃል ኣሎ ኣላቲ ራሳ እዚኦም ኩሎም ናይ ኣምሓር እዮም በቲ ከባቢ ማለት እዩ ዕፍ ቡኮ ዕፍ ወጮ ዕፍ ጮፋ ዝበሃል ኣሎ ዕፍ ለገሰ ትበሃል ኣሎ ዕፍ ደመና ትበሃል ኣሎ እዚኦም ብምሎም ብደመና ስራይ ዝገብሩ እዮም ከራማ ዝበሃል ኣለዉ ከራማ ዝበሃሉ ናይ ከራማ መቤት ዝበሃሉ ኣለዉ ቦሎግራማ እዚኦም ብምሎም ጫት ወዲ ጫት ዝፈትው እዮም እዚኦም ዝነግረኩም ዘለኹም ሳማቁል ልቢ ዝበሃል ኣሎ ኣርሜት ዝበሃል ኣሎ ዶሜት እዚኦም ኣብ ዓድና ኣሎ ኣርሜት እዚኦም ብሎ ማለት ማመቴት ዝበሃል ኣላ ዓብደልቃድር ዝበሃል ኣሎ እዚኦም መናፍስቴ ዝነግረኩም ዘለኹ ማለት እዩ እዚ ናይ ወሎ ክርቢት ዝበሃል ኣሎ ገረድ ዝበሃል ኣሎ ሽሕ ወላይ ዝበሃል ኣሎ ሽሕ ወላይ ዝበሃል ከዓ ኣብ በረኻ ጥራሕ ነብሱ መናፍስቲ ዝፅውዕ ማለት እዩ ናይ ጠረፋ ንግስቲ ዝበሃል ኣሎ እማሜ ከራማ ኣቴቴ ዱላ ዝበሃል ኣሎ እዚኦም ከዓ በዚ ብሓፈሻ ብዓረብ ከባቢ ዘለዎ እዩ ሚት ግበር ስለዚ ኣውልያ ዝበሃል ኣሎ እዚኦም ብምልኦም ኣውልያ ሸኽ ሁሴን ሸኽ ጀላሊ ዓብደልቃድር ተኽለ እያሱ በቲ ዝነበርዎ ዘመን እዮም ማለት እዩ ዝነበርዎ ተመልከቱ ሰብ ኮይ ስማት ሂቦም እምበር ኩሎም ኮ መናፍስት እዮም ቀፂሉ ድማ ብሪ ሓለንጋ ትበሃል ኣላ ወሰን ጋፊ ትበሃል ኣላ ኣዳነይ ወርቁ ኢሉ ዓንተበይልና ኢና ቆላ ሓዳኒ ናይ ንክፍቲ ዛር በረንታች ኣሞራ ውቃቢ እዚኦም ብምሎም ድማ ናይ መናፍስቲ ስያመ ፅማት እዩ ካብ ዝገርመኩም ነገር ማለት እዩ ነዚኦም ኩሎም ኣብ ነብስና ናብ ስጋና እንተሃልዮም ኮይኖም እንታይ እዮም ክገብሩና እንድሕር ተባሂሉ ገሊኦም እንተዘይሓረድኩም ለይ ዝብሉ ገሊኦም ፈርሲ እንተዘይሓፀብካኒ ዝብሉ ገሊኦም ኣዕዋፍ ጥራይ ዝቐትሉ ዋር ጥራይ ዝብሉ ስለዚ በዓል ዕፍ ለገሰ ወዘተረፈ ዝበሃላ እዚኦም ብምልእ እንታይ ዝገብሩ ክረምቲ ኣዕዋፍ ቀቲሎም ኣብ እንዳሰብ ዝቐብሩ ኳኳት ወዘተረፈ እዚኦም እዮም ካልኦት ድማ በዓል ጠቋል በዓል ዛር ዝበሃሉ እዚኦም ከንታይ እዮም ዝገብሩ እንተይልኩም ንኻ ደም ዝለመዱ እዚኦም ከምዚ ኣድብዮም ፀኒሖም ሰብ ብምቕታል ብዙሕ ሰብ ዘጥፉ እዮም ስለዚ ነዚኦም ኩሎም ከመይ ጌርና ኢና ክንነግረኩም ማለት እዩ በብሓደ ኢና ክንነግረኩም ማለት እንታይ ባህሪ እዮም ካብኡ እንድሓር ግን ነዚ ኩሉ ህይወት ከምዚ ኢሉ ከሎ ብዘይ ቅዱስ ቁርባን እቲ ቅዱስ ቁርባን እውን ብዘይ ንስሓ እንድሕር ትወስድዎ ሃሊኹም እቲ ውላድ ምስ ተወልደ ከምዚ ዓይነት ዘገልግሉ እንተሃልዮም ንኣብነት ዛር መንፈስ ዘለዎ እንተኮይኑ ኣቦን ኣደን ጓልን ፈፂመን ኣይሰማማዓን ዝገበረት እንተገበረት ብዘይካ ክትረግማ ክትምርቕ ኣይትውዕልን እያ ውሉድን ወላድን ኮይኖም ዘይሰማምዑ ኣለዉ እንታይ ገይርኳ ተባሂሉ ግን ወላ ሓንቲ ዓይንኻ ንሓመድ ዝበሃሉ ማለት እዩ ስለዚ በዚ ኩሉ ባእስን ገለን ዘጋጥመኩም ዘለዎ ካብዚ ዝመፀ ስለ ዝኾነ እዚኦም ኩሎም እንድሕር ሃልዮም ቶም ውላድ ዝውለዱ ከምዚ ዓይነት መንፈስ ተሃልዩ ህልኸኛ ሓደ በሉ ደረቕ ተመኺሩ ዘይሰምዕ ፀማም ክትምዕዶ ከለኻ ዘይርዳእ ለይቲ ኸይሉ ሓሰር እንዳሰብ የቃፅል ገዛ እንዳሰብ ከምኡ ይገብር ምቀኝነት ኮይ መኪና ናይ ሰብ ተሃልያ ከምኡ የባላሽዋ ርኳን ከይዱ ይደፍአሉ ኣብ ገዝኡ ከይዱ የባላሽወሉ ከብቱ እንተበዚሐን ለይቲ ኸይዱ ወይ ድማ ቀትሪ ክመፅእ ከሎ ቀርና ወይ ገል ኣይሃርማ መሳርዕ ኣብ በረኻ እንተገዲፉ ብትኽ ኣቢሉ ይኸይድ እዚ ርኩስ መንፈስ ዝሓደረ እምበር ቅዱስ መንፈስ ዝሓደረ ከምኡ ይገብር እዩ
حارسن زبلع نحركم تقبرلو جردين انت هاليو موتر بموتر بمن غيرهم فقص ابلم ما خدو تبو بخارا غيرهم قدوم له خدو كله بمتاي مدي زار تولد کوي ها ስለዚህ ሁሉ መቀኝነት ተመልከቱ መቀኝነት እዚያ ይባሃልኒ ስለዚህ አዳናይ ወርቁት ባህል እንታይ ከም ትገብር ቆለዛር እንታይ ከም ዝገብር ጽባህ ስለነ መሃሮ አው ጽቡ ገይሩ ክርዳኩም ይዝብል ተስፋ አለን ማለት እዩ ስለዚህ ናይ መንፈስ ባህሪ ይኹን እዚ ካብ ኮነ دحرما عينة حمام مالتي لبخا قحص بلكا خمس قبرك هذا بقطع عزمة تخينو زيهم كلهم بدا منفسي نعاي كم زيك قبرني له لبحره زول سبالو مالتي وا ما عرف اندزي لبخم تحرر سلامتها مالتي نقول شلل كان انت زي حليف كاب مداك زي سلازي لبخا قاصير مጨረሻ አደህ حمام قبرك كاترنا يقطع منفس አለው እግዚአብሔር ኮስ ገበርና እንተ ገበርና ኃጢያት ብዙ ገበርና በርቅን ነው ጎዳን ገርኮ ይጥፈና ታዳ ምሕረትን ቸርነትን ረድኤት ስለዚህ በዙ ሁሉ ተባላሽው ሰብነትን ነፍስን ስለዘለና እንተ ኸይልኩም ስለመናፍስት ተማሃርናዮ አቢቱ ባለኩ ዛርን ታዩ ቃበን ታዩ አይነ ሰብን ታይ ዝገብር ዝብል በሙሉ ብትንየቱ ብናትናለኩ ቀድማ 5 ዓመት 6 ዓመት ተማሃርናዮ ሎም ድማ ሕልፍ ይልና ንዓኹም በመምሃር كلا كفالا أقول لكم دابلنا نعوم مهار كليكم تدليلوا معالت كله سمعوا تمهاروا حمامكم كميلوا 5 مسألة معبو كتريوا ياهم صباح قم بحسر زبالة ناي 3 زار كميز مسألة انتاي كي أب نفس خاي حدر زبال مستردنا كل هرداي زار منفصل زلوا يكوي لومي داون زبال زلوكو نحاول بس أي زي خبر انت خوينو صباح نفاتر يارك زي خبر كهان دهالي ما من عند ما نخانات يخبروا مني وسلام تاي داو نرخص منفس ناس اغيرهم يمتم كهانات ابطاتنا لومي اب قداسي دقاس زبزح زلو نايطعنا يሆነ نعبار خنا خبال خلو غزي يبلين زبلكا زلو طعيس تزلو نير ግን نخبارخ يتفاطير خان ማለት لوم ግን اب نفس وقف بيزنس አለኩም ይልኩም ህረካት خان يغير ማለት بيزنس لا نسرح يخنم ንስራ ነፍስ خدحني ይልባ ስለዚህ እንታይ ስለዛ ሓድረ ማለት ጸጉዝ ተወዘለ ስለዝኾነ ስለዚህ ኣብትናይ ጽባሕ መደብ ድማ زارون وقابيون انتاي قبرو سلازي اب نفسنا انتاي عينة حمام يسعبو زبل مسرانا شكوريا انتاي سبقدام انتاي مستردكم سبالكم ستخم قرفكم كل تماهيركم يمسين ها تراي زي فلت حمامات تتدربوا خانينا اقزاهم تقوليلو زلو تعنا هيوكم ملسي خقاصلكم نتما يدغام ستخم قل حاره بحاره حمامكم كرغفي مالي سلازي املاك قدسان بتعنان ببرختن يخللكم ابت صباحن مهارو دما عين البناهم كفيتو نمستوعال يبقعكم قبلكم يزدلي قال حتى انتليكم نعهم عدلكم كل تسبيح تخكم بالكم حتى انتليكم حاله صحف حتى انتليكم مالتي صباح الان مسقلل لكم كتريوهم لما منفس ترديكم قالوا صباح دما ባህር መናስ ተትርደው ያሁን ማለት እስከ ብላዓለ ዘለኹም ክነውርደኩም ክልተሰብ ሕራይ ሕቶ ዘለኩም ሓደ ግበርሙ ኸደይወኩም ሉቃስ ዝብል ዘለዎ ክትሓተት ትኽእል ኢኻ ايش مجمرتها خمي ويلكم كلكم يحديركم سلام دي أنس ديابون حاوي